جو پير هٽيو سو پير ڪٽيو، جو پير هٽيو سو پير ڪٽيو، هي خوف به طاري رکڻو آ، جا وک وڌي ڄڻ لال لڌي، هي جوش به جاري رکڻو آ، هي جوش به جاري رکڻو آ. مانورا استاد صاحبان، آيل مهمانو، ڀائرو ۽ ڀينرو، اوهان سڀني کي اڄوڪي ڪوٺايل منڊ ۾ سلام پرڻام. ٻارن جو عالمي ڏينهن مبارڪ. جناب صدر هيومين اپيل اداري پاران ٻهراڙيء جي ٻارن سان ٻارن جو عالمي ڏينهن ملهائڻ ۽ اسان کي ڳالهائڻ لا ههڙو بهترين موقعو فراهم ڪرڻ سچ پڇو ته اسان ٻارن جي مالڪي ڪرڻ جو چٽو ثبوت آهي. معزز مهمانو! چيو ويندو آهي ته ٻار مستقبل جا معمار ۽ قومي امانت آهن، ڇو ته مستقبل جون سموريون رٿائون ۽ ذميواريون ٻارن جي امنگن سان ئي مشروط ٿين ٿيون. منهنجا آيل مهمانو! جيڪي ٻار مشڪلاتن ۾ جنم وٺندا آهن، انهن جا مقصد به وڏا هوندا آهن. ٿر جي ٻارن جو مثال اسان ۽ اوهان جي سامهون آهي. ڳوٺ واسيو! ٻارن کي والدين جبري طور تي اهو پڙهائڻ جي ڪوشش ڪن ٿا، جنهن طرف انهي ٻار جو رجحان ئي نٿو هجي. هر ٻار کي پنهنجي ڌيان، سمجهه، سگهه ۽ سوچ مطابق پنهنجو مستقبل چونڊ ڪرڻ ڏيو. ۽ يقيناً دنيا ڏسندي ته ڪيئن ٻارن جو شعور لاٽ روشن چمڪاٽ ڪندي ڏيئا ڏيئا لاٽ سان بڻجي ٿي پوي.